منی نبشتانک ءِ سرھال انت، بیا ہانل تئی ہنی ءَ میناں، وتی زگریں دل ءِ ہوناں گراں۔ سید ظہور شاہ ہاشمی ءَ ہانل ءِ ہنیانی ہواری ءَ بلوچی لبزانک ءِ پڑ ءِ مرتگیں کشار ءَ را ہم وتی زگریں ہوناں گوں سرسبز کت۔ پرچا مئے قوم ڈن ءَ بانج انت؟ دگہ سید ظہور شاہ ہاشمی پیدا بیت نہ کنت، دگہ عطا شاد پیدا بیت نہ کنت، دگہ ملا فاضل پیدا بیت نہ کنت۔ بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشی پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، سید سال ءِ بنداتی دیوان 1 جنوری 2026 آر سی ڈی کونسل گوادر میں شاندار تقریب منعقد ہوئی۔ R C D council, municipal committee Gwadar, Syed Hashmi academy, university of Gwadar, جیوز گوادر، خیر جان آرٹ اکیڈمی گوادر، بارنا لبزانکی گل گوادر اور بلوچی میوزک پروموٹر سوسائٹی کے تعاون سے آر سی ڈی کونسل میں پروقار تقریب منعقد ہوئی۔ تقریب سے نیشنل پارٹی کے مرکزی صدر ڈاکٹر عبدالمالک، ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، چیئرمین میونسپل کمیٹی گوادر ماجد جوہر، سابق چیئرمین میونسپل کمیٹی ماجد سہرابی، معروف ادیب شاعر علی عیسیٰ، مقبول ناصر، کے بی فراق، داؤد ترین، آر سی ڈی کونسل کے چیئرمین حاجی غنی نوازش نے خطاب کیا۔ اسٹیج سیکرٹری کے فرائض آر سی ڈی کونسل کے ناصر سہرابی نے انجام دیے۔ تقریب میں سیاسی سماجی شخصیت، شاعر، ادیب، طلباء، وکلاء، کاروباری شخصیت، منتخب بلدیاتی نمائندوں، مختلف مکاتب فکر سے تعلق رکھنے والے لوگوں کی بڑی تعداد میں شرکت کی۔ دوسرے سیشن میں مشاعرے میں شاعروں نے اپنے فن کا بہترین مظاہرہ پیش کیا۔ تقریب سے مقررین نے سید ہاشمی کو خراج تحسین پیش کرتے ہوئے کہا۔ منی نبشتانک ءِ سرھال انت، بیا ہانل تئی ہنی ءَ میناں، وتی زگریں دل ءِ ہوناں گراں۔ منی مڑاداریں واجہاں، بانکیں گوہار ءُ چکاں، سید ظہور شاہ ہاشمی ءَ ہانل ءِ ہنیانی ہواری ءَ بلوچی لبزانک ءِ پڑ ءِ مرتگیں کشار ءَ را ہم وتی زگریں ہوناں گوں سرسبز کت۔ آ نبشتہ کنت کہ من 1954 ءَ پہ وتی زندمانی گوں بلوچستان ءُ بلوچاں رنگ کرت ءُ من یک کش ءَ پہ ایشی ءِ موکگ ءَ سر جنان اوں۔ مڑاداراں، سید ءِ شپجاہ ءُ روچجاہی کہ بلوچ ءُ بلوچستان ءَ را بے بہائیں گنج ءُ گوہر ندر کتگ۔ آر سی ڈی کونسل ءَ، گوادر بلدیہ ءَ، پوریں ادارہاں شاباش دیں، شکریہ ادا کنیں کہ آئی ءَ مئے یک شخصیت، یک موثر سید ظہور شاہ ہاشمی رحمت اللہ علیہ یاد ءَ یا آئی خدماتاں خاطر ءَ پوریں سال ءَ ما آغاز کنگ ءَ ایں۔ اے ما سال شخصیتانی سال، شخصیتی یاد پہ چیا منائینیں کہ وجہ چی انت؟ مئے کرا مردم، قابل مردم ءَ مرچی باز کمی بئیگ ءَ انت۔ ہما افراد کہ آ فرد نہ بیتگاں، ادارہ بیتگاں، آ باز کم آں۔ آیاں یک فردے کار نہ کتا، یک ادارہ ءُ تحریک ءُ انجمن بیتگاں فرد۔ مرچی آ نیست آں۔ ہما فرد کہ پورے قوم، آئی سر قوم فخر کتا، آ مردم باز کم بیتگاں یا نہ بیگ برابر آں۔ اے سید ظہور شاہ ہاشمی ءِ یا ہمے کہ مئے شخصیات ءَ منائینیں کہ پرچا مئے قوم ڈن ءَ بانج انت، دگہ سید ظہور شاہ ہاشمی پیدا بیت نہ کنت، دگہ عطا شاد پیدا بیت نہ کنت، دگہ ملا فاضل پیدا بیت نہ کنت، دگہ مئے جہدکار چوشیں شخصیات پیدا بیت نہ کنت۔ اے روچ، اے ایام، اے تقریب، اے ہمے واسطہ جوڑ باں کہ بیائے پدا ما سید ظہور شاہ ہاشمی ءِ ڈولیں، عطا شاد ءِ ڈولیں، وتی شاعرانی ڈولیں، محسنانی ڈولیں، وتی قوم ءَ را ہمے علم ءِ نیما، ادب ءِ نیما، تحقیق ءِ نیما، ریسرچ ءِ نیما بہ بریں، انچیں قوم تیار بہ کنیں۔ مئے قوم